عمريون هزار شاهين، سچ جي سانگي چوان مان، هڪڙو جنم ولي گل، پورو نٿو پوان مان. اسان جو پرين پيارو دوست، لاڙڪاڻي جو هڪڙو سٺو نوجوان شاعر، جيڪو تمام گهڻي محنت سان ٿورڙي وقت ۾ اڳتي اچي چڪو آ. جيڪو ڪنهن به تعارف جو محتاج ڪونهي. ڀاء اسان جو صدام حسين ملاڻو. صدام حسين ملاڻو سٺو شاعر آ، پاڻ سٺو هڪڙو انسان آ، سٺو دوست آ. اڄ هن جو جنم ڏينهن آ. ۽ جنم ڏينهن جي حساب سان مان ان کي ڍير ساريون مبارڪون ان جي لاء ڏيندم ته اهڙا محبتي انسان گهٽ پيدا ٿيندا آهن. ان جو ڪردار، ان جي محبت، ان جو ڳالهائڻ جو انداز ڪنهن کان به ڳجهو ڇپو ڪونهي. اسان جي ان جي لاء اها ئي دعا آهي ته نوجوان ماڻهو آ اڳتي اچي ۽ سنڌي ماڻهن جي خدمت ڪري، سنڌ سان پنهنجي محبت ڪري ۽ پنهنجو نالو روشن ڪري سنڌ جو هڪڙو سچو سپوت ثابت ٿئي. ساٿ سلامت سک سلامت. دعا ۾ ياد اوهان جو گلفام گل سانگي.